أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے۔ دوستو میں عمران اسلم وڑائے، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو سب تو پہلے اپنے چینل نو مویشی منڈی ٹی وی نو سبسکرائب کرو، لائک کرو اپنے پیج نو بھی، تاکہ تہاڈے تک ساڈے مزید جڑے اچھے تو اچھے جانوراں دی ویڈیو پہنچدی رہن۔ ماشاءاللہ جی، اللہ پاک ثاقب بھائی تہانوں گاہ نصیب کرے، چونی پینی چگنی دے دے، دوستوں نے بھی دس دی۔ دوستو یہ گاں فروخت ہو چکی جی، ثاقب بھائی محمد ثاقب منڈی باول دی انہوں نے خریدی جی گاں، اور اج ماشاءاللہ چلی بھی گئی گاں۔ دو دن ہو گئے، میں کہ جمعے والے دن گاں سوئی سی دوستو، وچھا دیتے گاں نے، چوائی بھی گاں دی لائی ہے، گاں دی سونے دی ویڈیو، جانے دی ویڈیو، آنے دی ویڈیو۔ انشاءاللہ ایسے طرح دوستو ویڈیو تاخیر ہو جاندی، دوستو بھائی صاحب دی طرفوں نہیں ہوندی، وہ میری طرفوں ہوتی، میرے کو ویڈیو لگتی نہیں، کئی بار انہوں دی طرفوں ہو جاندی، ویڈیو توڑ دے نے، وہ وچے پہ رہندی، وہ سمجھنے چلی گئی ہے۔ باقی کافی دوستوں نے پتہ میں سعودی عرب ہونا، تو اتوں میں ویڈیو وغیرہ اپلوڈ کرتا رہنا، بھائی صاحب وڈے رہنے تو وہ ہے نیٹ وغیرہ کا انہوں تو کام پا رہا، جنہ کو کرتے پے نے دوستو، وہ بھی دوستو انہوں کی ہمت، اللہ پاک انہوں زندگی دے، صحت دے جی، تے اور دعا ہے گو ہاں جی جے۔ تے دوستو ساڈے چینل تو، حاجی صاحب تو، اس ڈیرے تو لوگوں نو فائدہ ہے وے، یا اللہ حاجی صاحب واسطے، لوگوں واسطے، اس چینل والے واسطے آسانیاں پیدا کر دے، تے اللہ پاک انہاں دے کام نو آسان کر دے دوستو، دعا گو ہاں جی، تے اللہ پاک مزید بہتری دے جی، تے طریقہ کار نو اور بہتر کرنے دی توفیق دے جی۔ باقی انشاءاللہ دوستو تہاڈے نال اگے وی گپ شپ ہوندی رہندی، ہوندی رہنی دوستو۔ دوستو اج تاریخ 2 ہے، 12واں مہینہ 2019، دن جڑا سوموار ہے دوستو۔ دوستو اج تاریخ، دن کئی واری بھول جانا دوستو، معذرت، کوشش پوری کرنا جی دس دیاں، کیونکہ کچھ لوگ، کچھ دوست بھائی شوق تو ویڈیو ویندے نوں پتہ ہویا اس تاریخ جانور بھی کیا پتہ چل جاندا جی، کوئی دوست کوئی بھائی میں نہیں، میرے ہر پڑھنا لکھنا انہوں نے کہیں نہیں بھی آندا، نہیں بندہ پڑھ سکدا کی لکھے آئے کی گل بات ہے، تو ذرا آسانی ہو جاتی دوستو یہ۔ باقی ان شاء اللہ جی تم چوائی بھی گان کی دکھانے ہیں، تھان چڈا ماشاء اللہ اچھی گان جی، اللہ انہوں نے نصیب کرے، وچھا دیتے گان تو چوائی بھی گان کی سنے بھی۔ باقی دوستو ویڈیو دیکھو، واچ کرو، لائک ضرور کر دینی، ملک صاحب واسطے، محمد ثاقب صاحب واسطے دعا کرنی، اللہ انہوں نے نصیب کرے، وہ خیر ہی آفے نہ انہوں کی مانتا، انہوں کے گھر پہنچے، اج خود آئے سن جی اپنی گڈی لے کے، جانور لے کے جی، اللہ انہوں نے نصیب کرے۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ ایک نئی ویڈیو نہ پھر ملاں دے جی، دعاواں یاد رکھنا ہے، اپنا خیال رکھنا ہے جی، فی امان اللہ جی، رب رکھ۔
वाह जी वाह, क्या बात है। हल्की हल्की तू मुड़ गया, हल्की मुड़ दम।